اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صلی علی محمد وآل محمد. خوب ہستی بچہ. آغا السلام علیکم. وعلیکم السلام. خوب ہستی سکینے. منم خوب هستم. خانواده شما خوبن؟ بله الحمدلله. چه کار میکنی؟ الان سر کلاس هستم. خوش میگذره؟ خوش میگذره. شما تکلیف هایتان را نوشتی؟ آقا بس پہلی کتاب کی لکھی تھی. چرا ان کتاب دوم هم بنویس، درس پنجم کے درس چهارم کے حتما بنویس. انشاءاللہ. خوب هستی شما؟ خوبم. طهور سلام. خوبی شما؟ وعلیکم السلام. خوب هستی شما؟ خوبم. منم خوبم الحمدلله. شما خوبی؟ منم خوبم. چه کار میکنی؟ من سر کلاس هستم. خوش میگذره؟ بله خوش میگذره؟ خوش میگذره. شما نهار چه خوردی؟ من نهار نان و سبزی خوردم. خیلی خوب. شما بفرمایید نجار چه کار میکند؟ نجار چه کار میکند؟ بله هستی؟ رفت. طهور هستی یا رفتی؟ هلو. بله آقا. شرف کجا رفتی؟ نجار چه کار میکند؟ چرا مرور نہ کر دی؟ چرا درس نہ خواندی؟ بله اتنے دن سے پریکٹس کرائی جا رہی. نجار در و پنجرے میں سازد. نجار کسے کہتے ہیں؟ نجار بڑھائی کو. پھر نجار چه کار میکند؟ نجار در و پنجره میسازد، دروازه اور کھڑکی بناتا ہے. چرا درس نمیخوانی شما؟ خوب آقای زامین شما خوبی؟ السلام علیکم. السلام علیکم. بله وعلیکم السلام. خوب هستی؟ چه کار میکنی؟ من الان سر کلاس هستم. شما چه کار میکنی؟ من هم سر کلاس هستم. چه کار میکنی؟ خانواده شما خوبن؟ بله آنها خوبند. نهار چه خوردی شما؟ من نهار نان و سبزی خوردم. بله شما بفرمایید آهنگر چه کار میکند؟ بله آهنگر آهنگ می در و پنجره با آهن در و پنجره میسازد. آهنگر با آهن در و پنجره میسازد. لوہار لوہے سے در و کھڑکی بناتا ہے. بله شما چه کاری هستی؟ من دانشجو هستم. دانشجو چه کار میکند؟ دانشجو بله دانشجو چه کار میکند؟ دانشگاه میروم. دانشجو درس میخواند. دانشجو درس میخواند. دانشجو درس میخواند. دانشجو درس میخواند. بله اسٹوڈنٹ درس پڑھتا ہے. بله پزشک چه کار میکند؟ پزشک معاینه میکند. بله کفاش چه کار میکند؟ بله کفاش کفش میدوزد. کفاش کفش میدوزد. چرا انطور شدی آپ لوگ ایسے کیسے ہو گئے بھائی؟ آپ لوگ کا بھول گئے فارسی ایک دم سے؟ سوچنے کی بتاؤ، کام پیشے ہی بھول گئے آپ لوگ.
معلم چکار میکند. یہ سب معلم درس میدهد. خوب کنیز فاطمه سلام. وعلیکم السلام. خوب هستی شما؟ بله منم خوبم. شما خوبی؟ منم خوبم. خانواده شما خوبن؟ آنها خوبند الحمدلله. بنا چه کار میکند؟ بنا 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 پنجرے میں بله. آپ کو دیکھ آپ نے کیا ہے تو آپ کو یہ ابھی تک میں نے 2 سے 3 سے بات کی, آپ کو انہیں دیکھ کے لگ رہا ہے کہ انہوں نے کیا ہے؟ کتنی پریکٹس کرنی چاہیے. دندان این مرد چکارے است, این مرد دندان پزشک است, دندان پزشک چکار میکند, دندان پزشک دندان معاینه نسخه میکند, نسخه مینویسد. این مرد چکاره است, این مرد پزشک است, پزشک چکار میکند, پزشک بیماران را معاینه میکند. این مرد چکاره است, این مرد بنا است, بنا چکار میکند, بنا خانه میسازد. این مرد چکاره است, این مرد خیاط است, خیاط چکار میکند, خیاط لباس میدوزد. این مرد چکاره است, این مرد قصاب است, قصاب چکار میکند, قصاب گوشت میفروشد. این مرد چکاره است, این مرد میوه فروش است, میوه فروش چکار میکند, میوه فروش میوه میفروشد. این مرد چکاره است, این مرد طلا فروش است, طلا فروش چکار میکند, طلا فروش طلا میفروشد. بتائیے میں کروں اب یہ چیزیں پریکٹس؟ نام میں کروں گی. آگا ہو گیا. عکاس این مرد چکاره است, این مرد عکاس است, عکاس چکار میکند, عکاس عکس میگیرد. این مرد چکاره است. ایسے کیا جاتی ہیں پریکٹس. این مرد نویسنده است, نویسنده چکار میکند, نویسنده کتاب می نویسد. پریکٹس کیجئے ورنہ ایسے بھول رہے ہیں آپ. میں پوچھ رہا ہوں بننا چکار میں کنار, آپ سوچ رہے ہیں. میں پوچھ رہا ہوں خیاط چکار میں کنار, آپ سوچ رہے ہیں. میں کہہ رہا ہوں بننا چکار میں کنار, آپ سوچ رہے ہیں. میں کہہ رہا ہوں کہ نجار چکار میں کنار, آپ سوچ رہے ہیں. نانوا چکار میں کنار کنیز فاطمه نانرا نانمی نانمی نانوا چکار میں کنار, نانمی پزم پزت نان آپ پکاتی ہو یا نانوا ہی پکاتا ہے؟ نانوا. تو پھر کہیں نانوا نانمی پزت, نانمی میری پزت تو من کے سوری. ساتھ آتا ہے, آپ تھوڑی پکا رہی ہو. نانوا کی بات چل رہی ہے. بتائیے آپ تو بالکل ہی ڈم ہوتے جا رہے ہیں سب. نانوا نانمی پزت, آس پاس چکار میں کنار. آشپت رضا میں حضرت بتایا گا. بتائیے ہم تو ایسے ہو گئے جیسے ہم نے ساری محنت کر کے اس پہ پانی پھیرا ہے. ہم نے کچھ لیا کیا آشپت غزہ میں آسپت غزہ میں آرائش کا چکار میں کنار, صفر ہو دیا گا. آرائش کا چکار میں کنار, آرائش گر آرائش گر آرائش میں کنت. تعمیر کا چکار میں کنار, تعمیر کار خانے کیا میں تعمیر کا چکار میں کنار, تعمیر کا چیز ہے تعمیر میں کنت. کتاب فروش چکار میں کنار, کتاب فروش میں فروشت. تاجر چکار میں کتاب میں کنار, فروشت. تاجر چیز ہا می فروشت. تجارت میں کنار, باغبان چکار میں کنار, باغبان باغبانی میں کنت. خبر نگار چکار میں کنار, خبر نگار خبر میں کنت. خبر می نویسد یا خبر می خواند, خبر خبر می می دهد. خبر می دهد. کشاورز چکار می کند, کشاورزی می کنت. عکاس چکار می کند, عکاس عکس می گیرد. دانشجو چکار می کند,
دانشجو کتاب می خواند. درس میخواند. ها. معلم چیکار درس میکند؟ خوان. معلم درس معلم میدهد. درس می‌دهد. صحیح سے آپ کو یہ یاد ہونے چاہیے. کیوں پروفیشن آپ یاد نہیں کر رہے؟ میں نے تو لکھوائے ہیں آپ کو، پریکٹس کرائیے، بولا ہے میں نے پریکٹس کرتا ہوں، بلاتا ہوں، پھر آپ لوگوں کی زبان پہ نہیں رٹنے کا مطلب آپ سمجھ رہے ہیں کہ آپ 24 گھنٹے میں سے 1 منٹ اٹھا کے نہیں دیکھتے ہیں. اس کا مطلب جن کو منہ پہ نہیں چڑھے ہیں ابھی تک، ورنہ 10-15 دن میں 5-5 7-7 منٹ بھی دیکھے ہوتے نا. ایک پروفیشن 15، کیونکہ 15-20 پروفیشن ہی گنائے ہیں یہاں پہ. 15-20 پروفیشن اگر 5-5 منٹ بھی دیکھے ہوتے تو پانی کی طرح زبان پہ رٹے ہوئے ہوتے. بولتے ہی منہ سے ایسے نکل لیتے. کتاب فروش کتاب میں فروشت، تلا فروش تلا میں فروشت، میوه فروش میوه میں فروشت، نویسند کتاب می نویسد، بازرگان تجارت می کند، کارمند کار می کند، تعمیر کار مطلب چیزهارا تعمیر می کند، آرایشگر آرایش می کند، آشپز غذا می پزد، نانوا نان می پزد، باغبان باغبانی می کند، کشاورز کشاورزی می کند. ایسے رٹے ہوئے ہوتے، سوچنا نہ پڑتے، بننا بننا یہ نہ کرنا پڑتا. بتائیے اب اس میں کوئی لکھنے کی بھی تو بات نہیں ہے، یاد ہی تو کرنے کی بات تھی. اس میں ہر روز مایوس کر دیتے ہیں آپ مجھے اٹھا کے. ایسے تھوڑی بولنا آئے گا آپ کو فارسی. یہ سارے جتنے اتنے مہینے سے آپ پریکٹس کر رہے ہیں سب پہ پانی پھر جائے گا. کل کو چوتھا اور پانچواں درس بالکل پانی کی طرح، چاہے آپ کو 24 گھنٹے اسی کام پہ گزارنے پڑے، آپ کو یاد ہونے چاہیے پانی کی طرح بالکل. سارے پروفیشن اور کیا کون کیا کرتا ہے آپ کو پتا ہونا چاہیے کل کو. بلے. ورنہ مت آئیے گا کل سے کلاس میں آپ لوگوں کو اگر یاد نہ ہو تو. 15 دن میں مطلب جب بتائیے آپ کو اچھا لگے گا. آپ لوگ سب بڑے ہیں، میں آپ پہ سختی کروں یا میں کلاس کو یوں کر دوں جائیے یہاں سے مت آئیے کلاس میں، ایسا کروں آپ کو اچھا لگے گا. 15 دن چوتھا اور پانچواں درس چلتے ہوئے ہو گئے ہوں گے 10 دن نہیں. یاد ہونے چاہیے کل کو پروفیشن پانی کی طرح بالکل. بلے. خیاط چکار می کند خیاط لیبات می دوزد، کفاش چکار می کند کفاش کفش می دوزد، عکاس چکار می کند عکاس عکس می گیرد، نجار چکار می کند نجار با چوب در و پنجره می سازد، آهنگر چکار می کند آهنگر با آهن در و پنجره می سازد، کارگر چکار می کند کارگر کارگری می کند، بنا چکار می کند بنا خانه می سازد، مهندس چکار می کند مهندس نقشه می سازد، پزشک دندان پزشک چکار می کند دندان پزشک دندان معاینه می کند، دانشجو چه کار میکند دانشجو درس میخواند، مدیر چه کار معلم چه کار میکند معلم درس میدهد. ایسا ہونا چاہیے آپ کو. میوه فروش چه کار میکند میوه فروش میوه میفروشد. بالکل سوچنے کی ضرورت ہی نہیں پڑے. میں پوچھوں بننا چه کار میکند بننا در و پنجره میسازد، خیاط چه کار میکند خیاط لباس میدوزد. ایسے یاد ہونے چاہیے. آپ لوگ پتہ نہیں کیا سوچ رہے ہیں کہ بغیر کچھ کرے زحمت اٹھائے ہمیں یاد فارسی آ جائے گی. آپ سے زیادہ تو میں نے فائدہ اٹھا لیا آپ کو پڑھا کے، آپ لوگوں نے نہیں اٹھایا فائدہ. خوب کل ہم نے پڑھا تھا فعل ہستم اور ہستی کے بدل. بتایا تھا کہ ہست کے بدلے جو آتے ہیں یہ چیزیں آ جاتی ہیں. ہستم کے بدلے میم، ہستی کے بدلے یہ است تو ہستی رہے گا، ہستی کے بدلے میں یہ میم، ہستیت کے بدلے میں یہ دال، ہستن کے بدلے میں نون دال لگا دیجئے. اسم کا من استادم، تو استادی، او استادست، ما استادیم، شما استادید، آنها استادند، آنها استادند، من استادم. آقا ہمیں معاف کر دیں، واقعی ہم آپ کا بہت کلیجہ جلاتے ہیں. من استادم یا کہیے من استاد ہستم یا من استادم. تو استاد ہستی یا تو استادی، او استادست او استادست، ما استادیم ما استاد هستیم، شما استادید شما استاد هستید، آنها استادند آنها استاد هستند. یہ ہستم کے بدلے جیسے میں شروع سے کہتا آ رہا ہوں، آپ سے پوچھتا تھا خانواده شما خوبند خانواده شما خوب هستند، چاہے ہستند کہہ لیجئے چاہے وہ نون دال لگا لیجئے. یہ ہم نے کل پڑھا تھا. خوب لطفاً بخوانی لطفاً بخوانی. اسی وجہ سے میں چاہے ٹائم زیادہ ہو جائے درس چاہے تھوڑا سا ہی ہو، اسی لیے میں آپ لوگوں سے پڑھواتا ہوں کہ پریکٹس تو آخر آپ ہی کو کرنی ہے. کہ گھر پہ تو آپ کرو گے نہیں، مجھے یقین ہے، اتنا یقین دلا رکھا ہے آپ لوگوں نے مجھے کہ گھر پہ تو شاید ایک آدھ کے علاوہ کوئی پریکٹس کرتا ہو.
لیکن میں یہیں کر لیں کم سے کم بول کے. پڑھیے کنیز فاطمہ شمارہ 1. کنیز فاطمہ شمارہ 1 بخانید. کجا رفت کنیز فاطمہ؟ نیس کنیز فاطمہ. بلے آقا لیفٹ ہوئی. مرتبہ فاطمہ شما بخانید شمارہ 1. السلام علیکم آقا. وعلیکم السلام. خوب هستی شما؟ بله من خوبم. شما خانواده خوبی؟ شما؟ بله منم خوبم. خانواده شما خوبند؟ آنها خوبن. خیلی خوب. بخوانید شماره بسم 1. الله الرحمن الرحیم. من خلبانم و میں نے خلبان یاد کر لکھوایا تھا آپ کو. خلبان لکھوایا تھا یا خلابان لکھوایا تھا؟ خلبان. پھر من خلبانم و برادرم مهندس رایانه است جی میں پائلٹ ہوں. اور میرا بھائی انجینئر کمپیوٹر انجینئر ہے. کمپیوٹر انجینئر ہے. کیا دیکھا؟ خلبانم. خلبانم یا من خلبان ہستم. اور برادرم یعنی برادر من. یہ برادر من کی ضمیر متصل میم اور یہ والا میم ہستم کے بدلے کا میم ہے. بلے آقا. دیکھیے من خلبان یعنی خلبان ہستم. برادرم یعنی برادر من. من خلبانم. من خلبانم میں پائلٹ ہوں. وہ برادرم مہندس رایانہ است اور میرا بھائی کمپیوٹر انجینئر ہے. امت کنیز فاطمہ یا نا طہور شما بخانی شمارے 2. ما تعمیر کار ساتیم ما تعمیر کار ساعتین. ساتیم و آنها تعمیر کار تعمیر کار یخچالند. کتنی بار پریکٹس کیا آپ نے؟ کہا تھا میں نے پریکٹس کیا کیجئے درس کی. اگر اتنے دن تک بھی آ کے آپ یہ عبارت نہ پڑھ سکے تو کس کام کا؟ مضاف مضاف الیہ صفت موصوف پڑھایا تھا میں نے کچھ. تعمیر کار ساعت گھڑی کا بنانے والا. مضاف مضاف الیہ تک نہیں پڑھ پا رہے آپ. مضاف کے نیچے زیر آتا ہے آپ کو نہیں پتا تھا. ما تعمیر کار ساعتیم یعنی ساعت ہستیم. ما تعمیر کار ساعت ہستیم. ہم گھڑی بنانے والے ہیں, گھڑی مکینک ہیں. وہ آنہا تعمیر کار یخچالن یعنی یخچال ہستن. وہ آنہا تعمیر کار یخچال ہستن اور وہ فریج مکینک ہیں. خار ازرا خاتون شما بخانی شمارے سے. السلام علیکم. وعلیکم السلام. خوب هستی شما؟ بله من خوبم. انا خوب شما خوبی شما؟ منم خوبم. ممنون. تم لوگوں سے اچھے تو یہ ہے کم سے کم یہ فیملی والی ہیں, اتنی بڑی ہیں, یہ کتنی وہ ہے کہ جن کا تم جیسا ذہن اب ان کا نہیں ہے. تم جوان ہو, ینگ ہو, بچے ہو. تمہارے سے اچھی تو یہ ہے کہ اتنی پریکٹس کر کے آتی ہیں, جبکہ ان کا اردو زبان بھی نہیں ہے. پڑھیے شمارے سے. بسم اللہ الرحمن الرحیم. پدر و برادرم بازرگانن. جی بازرگانن یعنی مولانا بازرگان یا بازرگان تجارت تاجر بتایا تھا. بازرگان یعنی تجارت کرنے والے. بازرگان ہستان. پدر و برادرم بازرگان ہستان. اس کا نون دال لگا دیا ہستان کا. پدر و برادرم بازرگانند. آنہا چائے و برنج ترجمہ تو می کیجئے, ان کا ترجمہ تو کیجئے. میرا بھائی اور میرے پاپا اور میرا بھائی تاجر ہے. آنہا چائے و برنج می خرید و می فروشن. می خرند و می وہ چائے فروشن. اور جی خرند و می فروشن یعنی کہ وہ چائے و چاول برنج چاول خریدتے ہیں اور وہ چائے اور فروخت چاول, کرتے چائے ہیں. کی پتی اور چاول می خرند خریدتے ہیں, وہ می فروشن اور بیچتے ہیں. میرے پاپا اور بھائی تاجر ہیں, بزنس مین ہیں. وہ چائے کی پتی اور چاول خریدتے ہیں اور بیچتے ہیں. پدر و برادرم بازرگان یعنی بازرگان ہستند. میرے بھائی اور پاپا بزنس مین ہیں. آنا چائے و برنج می خرند و می فروشند.
وہ چائے اور چاول خریدتے ہیں، وہ بیچتے ہیں. ازرا بطول شما بخانی شماره 4. السلام علیکم آقا. وعلیکم السلام. خوب هستی شما؟ بله آقا من خوبم ممنون. شما خوبی؟ منم خوبم. خانواده شما خوبن؟ بله آقا آن هم خوبن. خانواده شما چه خبر؟ آنها هم خوبن ممنون. شماره 4 شما بخوانید. بسم الله الرحمن الرحیم. من فروشنده نیستم، میں بیچنے والا نہیں ہوں، خریدارم. شما مرد هستی؟ سوری ببخشید آقا. میں بیچنے والی نہیں ہوں، خریدار ہوں. من برائے خریدنے والی ہوں. فرزندم خریدارم خریدنے والی ہوں، یعنی خریدار هستم، میں خریدنے والی ہوں. بله. من برای فرزندم میز و چراغ مطالعه میخرم. چراغ مطالعه میخرم. میں اپنے بچوں کے لیے میز اور ٹیبل لیمپ خریدتی ہوں. بله. ضامن شماره 5 شما بخوانید. شما نجارید، میز و صندلی می سازد. تھوڑا تھوڑا کر کے ترجمہ کرتے ہیں. شما نجارید، تم کارپینٹر ہو. نجارید یعنی کارپینٹر نجار ہستید. شما نجار ہستید. ہستید کے بدلے کا یہ دال آ گیا. شما نجارید، آپ کارپینٹر ہو. میز و صندلی می سازید، میز اور چیئر بناتے ہو. آنها خیاطند، یعنی خیاط ہستند. آنا وہ خیاطند. خیاط ہستند، وہ ٹیلر ہیں. پیراہن شلوار می دوزد. پیراہن شلوار می دوزند، شرٹ اور پینٹ سیلتے ہیں. نیاز بانو شماره 6 شما بخوانید. هستی نیاز بانو؟ نیست نیاز بانو؟ خوب. خار ذهین فاطمه شماره 6 شما بخوانید. بسم الله الرحمن الرحیم. آنها معلمند و ہر روز درس می دہند. وہ معلم ہر روز درس پڑھاتا ہے. وہ معلم ہے. معلمند یعنی معلم ہستند. وہ معلم ہے، وہ ہر روز درس پڑھاتا ہے. پڑھاتا ہے کیوں؟ پڑھاتا ہے کیوں؟ نون ڈالنی تھی کہ آپ کو؟ پڑھاتے ہیں. آنا معلم ہستند. وہ ہر روز درس پڑھاتے ہیں. ما دانش آموزیم ہر روز درس می خوانیم. ہم اسکول اسٹوڈنٹ ہیں اور ہر روز درس پڑھتے ہیں. دانش آموز دیکھیے، می خانیم اور دانش آموزیم. اس میم میں اور اس میم میں کیا فرق ہے؟ ایک میم آموزیم وہ ہستین کے بدلے کا ہے، خانیم میں ضمیر کا ہے، ضمیر متصل. وہی تو کیسے پہچانیں گے ضمیر کہ یہ ضمیر ہے، یہ فعل ہست کے بدلے کا ہے؟ کیونکہ ہست کے بدلے کا جو ہے وہ اسم کے آخر میں آتا ہے. دانش آموزیم جو نام ہے چیز وہ اس کے آخر میں، اور یہ جو آتا ہے یہ فعل کے آخر میں آتا ہے. می خانیم یہ والا فعل کے آخر میں آتا ہے، وہ اسم کے آخر میں ہے. جی آقا ضمیر فعل کا. دانش آموزیم یہ اس سے پتہ لگ رہا ہے اسم سے ملی ہوئی کہ یہ میم ضمیر والی میم نہیں ہے، ہستیم کی میم ہے. ما دانش آموزیم یعنی ما دانش آموز ہستیم وہ ہر روز درس میخوانیم، روزانہ درس پڑھتے ہیں. شماره 7 نیاز بانو شما بخوانید. بسم اللہ الرحمن الرحیم. شما چوپانی یا شکارچی، تم چرواہے ہو یا شکاری. ہاں دیکھو چوپان میں جو یا ہے یہ کیا ہے؟ ہستی والی، ہستی کی یا ہے. لیکن شکارچی میں اس کی اصلی یا ہے یہ شکارچی. لیکن چوپان ہستی. شما چوپان ہستی یا شکارچی؟ آپ چرواہے ہو یا شکاری؟ شکاری. من شکارچی. شکاری نیستیم. شکاری نہیں شکارچی. جی من شکارچی نیستیم. نیستیم؟ من نیستم. نیستم. من شکارچی نیستم. من چوپانم. میں شکاری نہیں ہوں، چوپان ہوں. چرواہے جی میں شکاری نہیں ہوں. من چوپانم.
चरवाहा चुपान हस्तम, हस्तम का ये मीम है, मन चुपान हस्तम यानी मैं चरवाहा हूँ, आप शुमा मर्द हस्ती। चरवाही खूब आशकार फाते में शुमा शुमार हश्त बेखानी। जी आगा पढ़ रहे हैं। दिखाइए तो आगा, दिखाइए तो तभी तो पढ़ेंगे जी। शुमा पुलिसीर या इमदाद गरीब, यानी आप पुलिस हैं या रेस्क्यू टीम से ताल्लुक है आपका? माँ पुलिसीर निस्तीम, माँ पुलिस निस्तीम, हाँ यानी कि हम पुलिस नहीं हैं, माँ इमदाद गरीम, हम लोग रेस्क्यू टीम से हैं। अल्लाह के वास्ते देखिए, मेरा कोई मकसद नहीं रहता है कि आप लोगों को मैं कुछ कहूं। आप लोग बड़े हैं, ठीक है, बच्चे नहीं हैं, अच्छा नहीं लगता, लेकिन पता नहीं क्यों जैसे जैसे दर्स आगे बढ़ रहा है आप लोग ज्यादा सता रहे हैं मुझे। आगा हमें सारा याद है। प्रैक्टिस कीजिए, ने बढ़िए, इबारतें नहीं पढ़ी जा रही आपसे, आप जुमले नहीं बना पा रहे, आप नहीं बोल पा रहे, कैसे कहूं मैं, आप पता नहीं जैसे जैसे किताब आगे बढ़ रही है, दर्स आगे बढ़ रहे हैं, ऐसे ऐसे दिन, जैसे जैसे दिन गुजर रहे हैं, ऐसे ऐसे आप लोग ज्यादा सता रहे हैं। आगा हमने याद कर लिए थे ऑलरेडी। मैं आपको नहीं कह रहा, मैं कॉमन बात कह रहा हूं। अभी मैं आपसे इसीलिए कह रहा था कि आप मेरी जगह बिठाइए अपने आप को, और फिर सोचिए कि मैंने अभी सवाल किए टक रहे हैं, इबारत पढ़वा रहा हूं तो पढ़ नहीं पा रहे, ना मुजाफ मुजाफिल है, ना सिफत मौसूफ, ना जुमले सही पढ़ पा रहे हैं। तो देखें, आप सोचें, गलत बात है आप लोगों की। प्रैक्टिस कीजिए, वो अभी जहन में नहीं बैठे ना ये तो फिर कभी नहीं बैठ सकते, ऐसे ही प्रॉब्लम होगी। लुत्फान तवज्जो कुनीद, लुत्फान तवज्जो कुनीद, तवज्जो कीजिए। जानशीन फेले हस्तम और हस्ती, वही प्रैक्टिस है दोबारा, हस्तम और हस्ती के बदले। बस वहां पे उस्ताद था, यहाँ फुरुशंदे, मान फुरुशंदे अम, मान फुरुशंदे अम, तू फुरुशंदे ई, ऊ फुरुशंदे अस्त, मा फुरुशंदे ईम, शुमा फुरुशंदे ईद, आना फुरुशंदे अंद। ये काय का है? हस्तम और हस्ती के बदले, ठीक है। मन फुरुशंदे आम, तू फुरुशंदे ई, ऊ फुरुशंदे अस्त, मा फुरुशंदे ईम, शुमा फुरुशंदे ईद, आना फुरुशंदे अस्त। बताइए उस वाली प्रैक्टिस में इस प्रैक्टिस में क्या फर्क है? उस वाली प्रैक्टिस में और इसमें क्या क्या फर्क है जो अभी ऊपर प्रैक्टिस गुजरी है? वर्ड बदला हुआ है जी, उसमें तो इसम था और इसमें क्या है? प्रोफेशन है हुआ। वही मन उस्तादम, तू उस्तादी, यहाँ पे मन फुरुशंदे, अलीफ, हाँ ये अलीफ, भले, क्योंकि यहाँ फुरुशंदे में ऑलरेडी है फुरुशंदे हम हो रहा था, हम अजीब सा लगता फुरुशंदे हम, तो अलीफ लगाए हैं, अस्त का जो अलीफ है वो अम ईद, अम ईद अंद, ये मन फुरुशंदे अम, तू फुरुशंदे ई, ऊ फुरुशंदे अस्त, मा फुरुशंदे ईम, शुमा फुरुशंदे हस्त ईद, आना फुरुशंदे अन, ठीक है। मन फुरुशंदे आम यानी मन फुरुशंदे हस्तम, तू फुरुशंदे ई यानी तू फुरुशंदे हस्ती, ऊ फुरुशंदे अस्त यानी ऊ फुरुशंदे अस्त, मा फुरुशंदे हस्तीम यानी मा फुरुशंदे ईम यानी मा फुरुशंदे हस्तीम, भले शुमा फुरुशंदे ईद यानी शुमा फुरुशंदे हस्तीद, आना फुरुशंदे आन यानी आना फुरुशंदे हस्तन, हस्तन के बदले। भले जहरा शुमा में खानी शुमारे ये। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। खूब हस्ती शुमा बाले मन खूबान, शुमा खूबी बाले मन खूबान, खानवादे शुमा खूबान, बाले आन्हा हम खूबान, बाले खुश में गुजारे, बाले बाले बेखानी शुमारे ये। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। माँ किताब फरोशीम, यानी हम किताब बेचने वाले हैं। नहीं, अब इसमें यानी में इसको भी बोले, माँ फुरुशन, माँ किताब फरोशीम यानी माँ किताब फरोश हस्तीम, माँ किताब फरोश हस्तीम, यानी हम किताब बेचने वाले हैं। आन्हा नवीसंदे अंद, जी वो राइटर हैं। जी देखिए, फुरुशीम नवीसंदे अंद, अलिफ बढ़ाया, क्यों? क्योंकि है की वजह से, फुरुशंदे अंद।
خیلی خوب. غنچہ فاطمه شما بخوانی شماره 2. سلام علیکم آقا. وعلیکم السلام. خوب هستی شما؟ بله من خوبم، شما خوبی؟ بله منم خوبم. خانواده شما خوبن؟ آنها خوبن. چه کار میکنی؟ من الان در درس هستم. بله شماره 2 شما بخوانید. متوجه شدید این تمرین رو متوجه شدید؟ بله. بله جانشین هستم هستی، یعنی فعل هست کا بدل. بله شماره 2 شما بخوانید. بسم الله الرحمن الرحیم. آنها خریدار نیستند. آنها فروشنده اند. جی وہ خریدار نہیں ہے، وہ بیچنے والا ہے. بیچنے والے ہیں، نون دال ہے نا، جمع ہے. بله سکینہ فاطمه شما بخوانی شماره 3. شما بخوانی. آنها خریدار نیستند. آنها فروشنده اند. بله وہ خریدار نہیں ہیں، وہ بیچنے والے ہیں. آنها دانش آموزند. معلمین وہ دانش آموز ہیں، ہم معلم ہیں. و ایشان مدیر مدرسے اند، اور وہ مدرسے کے پرنسپل ہیں. سعید و برادرش چکارے اند. سعید و برادرش چکارے اند. سعید و برادرش چکارے اند. سعید اور اس کا بھائی کیا کرتے ہیں؟ آنها راننده اند، وہ ڈرائیور ہیں. بله خیلی خوب. بله عذرا بطول شما بخوانی شماره 5. عذرا بطول شماره 5 شما بخوانید. هستی؟ بله آقا. بخوانی شماره 5. آیا شما پولیسی؟ آیا شما پولیسی یعنی کیا تم پولیس ہو؟ آیا شما پولیس ہستی؟ ہستی کے بدلے کی یہ ہے، یہ بھی بتائیے. آیا شما پولیسی یعنی آیا شما پولیس ہستی؟ کیا تم پولیس ہو؟ نہ من نگہبان مدرسے ہم. من نگہبان مدرسے ہم یعنی میں مدرسے کا گارڈ ہوں. آپ شما مرد ہستی؟ میں مدرسے کی گارڈ ہوں. پہلے شمارے 6. آیا شما طلب عید؟ کیا آپ طالب علم ہیں؟ بلے ما طلب علم. جی ہم طالب علم ہیں. شماره 6 کنیز فاطمه شماره 7 شما بخوانید. کنیز فاطمه شماره 7 شما میخوانید. بسم اللہ الرحمن الرحیم. شما چه قاری؟ احسن. آپ کیا آپ کا پروفیشن کیا ہے؟ جی. من دانش جو ہستم، میں کالج اسٹوڈنٹ ہوں. من دانش جویم. میں اسٹوڈنٹ ہوں، طالب علم ہوں. خوب آپ لوگ متوجہ شدی شما ہمیں شما؟ بله ما فهمیدیم. بله کنیز فاطمه شما فهمیدید؟ بله. بله خیلی خوب. هر روز مطالعه کنید، مرور کنید، تکرار کنید، بخوانید. خوب ہر روز آگا فارسی میں کوئی بولنے والا ہی نہیں ہے. کنیز فاطمه نگو، ایسی بات نہ کہیے. آپ لوگ ڈیبیٹ اس لیے بنایا تھا آپ لوگوں نے، اس میں آپ ویسے بات کرنے کے بجائے آپ اردو فارسی میں بات کیجئے ایک دوسرے کے، آپ اس پہ بات کیجئے. اور اگر کنیز فاطمہ میں نے پہلے دن سے آپ کو کیا نیم اور قانون سکھایا تھا؟
क्या सिखाया था घर की आपको? चीजों से बात करें। जी, आपने तस्वीरें उठा ली, खुद से चीजों के नाम याद कर लिया आपने, बन्ना यानी कारीगर, नज्जार यानी बढ़ई, खैयात यानी टेलर, खुद से बनाइए खैयात इन मर चकारियास, इन मर खैयात खैयात चकार में कुनत खैयात दिवास में दूजा इन मर चकारियास, इन मर पिजिश चकार में कुनत पिजिश दर्स में दहद ना पिजिश चकार में कुनत भले देखे शुमा की गुफ्ती भले पिजिश दर्स ने मिदा पिजिश मुआयने में कुनत मन इश्तबा गुफ्ताम शुमा हम गुफ्ती भले बेबीन। देखा गलती करी मैंने और आपने नहीं पकड़ी, क्यों? क्योंकि आपने आपकी जबान पे चीजें अभी नहीं रटी हैं, ये नहीं चढ़ी हैं। जब भी चढ़ेंगी जब आप खूब पिजिश चकार भी कुनत पिजिश भले नुस्खे में नवीसत भले पिजिश नुस्खे में नवीसत बीमारान का मुआयने में कुनत खैली खूब भले बियाइद मानंद मिसाल तब्दील कुनीद मानंद मिसाल तब्दील कुनीद मन आहंगर हस्तम मन आहंगरम। क्या मतलब, क्या करना चाह रहे हैं इसमें? इस तमरीन में क्या मांगा है आपसे? शॉर्टकट। हस्तम का बदल, हस्तम का हस्तम हस्ती हस्तीद का बदल, मन आहंगर हस्तम बराबर मतलब इक्वल टू मन आहंगरम, मन रानंदे हस्तम इक्वल टू मन रानंद्यम। अब इसे मन मुअल्लिम हस्तम या मन मुअल्लिमम, मन मुअल्लिमम, मा मुहंदिस हस्तीम मा मुहंदिसीम, मनो दोस्तम तलबे हस्तीम मनो दोस्तम तलबीम, तलबे तलबीम। ये अलिफ क्यों आया इसमें? है क्योंकि है लास्ट में। भले आन्हा नवीसंदे हस्तान यानी आन्हा नवीसंदे अंद, भले मन परस्तार हस्तम पिजिश्क नीस्तम यानी मन परस्तारम पिजिश्क नीस्तम, मां इमदादगर हस्तीम मां पुलिस इमदादगर हस्तीम मां इमदादगर हस्तीम पुलिस नीस्तीम यानी मां इमदादगरीम पुलिस नीस्तीम। आया शुमा फरूशंदे हस्ती आया शुमा फरूशंदे ई, आया शुमा ताजिर फर्श हस्तीद आया शुमा ताजिर फर्शी। मुतवज्जिह शुदीद हमें ये शुमा भले भले खूब दर्स बेखानी भले शुमा खेली खूब हस्ती शुमा तलबाए खेली खूब हस्ती मीदूनम शुमा मीदूनी मन मीदूनम शुमा तलब है खूब हस्ती शुमा मी खाही याद बेगिरी वली इन भले इन कसालत खूब नहीं। आप मैं जानता हूँ आप बहुत चाहते हैं पढ़ना चाहते हैं, पढ़ते भी हैं, ठीक है वली ये कम साई बिस्तर कुनीद, ये कम बिस्तर साई कुनीद, ये थोड़ी ज्यादा प्रैक्टिस कीजिए, कोशिश कीजिए भले भले। अगर अज हर पायमान कसी चीज शुदे बूद, अगर अज हर पायमान कसी नाराह शुदे बूद बेबख्शीद। मुतवज्जिह शुदीद मंचे गुफ्ता नहीं कानादार ची गुफ्ता मन अलान मंची गुफ्ताम। अगर किसी को बुरा लगा तो माफ कर दीजिए, बोला ना। अगर किसी को अगर अजहर फायमान भले भले अगर अजहर फायमान कसी नाराह शुदे बेबख्शी। अब तो लग गया बुरा। अगर ये हम रटवा दें, ये हमें बोलना है, ये हम बोलेंगे हम रटवा दें आप। अब तो बोल दिया आपने, लग गया बुरा। बोलना चाहिए ये तो है। भले अगर अजहर फायमान मान कसी या नाराह शुदे बेबख्शी। आगा एक मिनट सामने से हटिएगा, हम बोल देंगे। अगर अजहर पे हाय मनकसी नाराहत शुद बेबख्शी। अगर अजहर फाय मनकसी नाराहत शुदे बेबख्शी।
اگر میری باتوں کا کسی کو برا لگا یا میری باتیں بری لگی تو بے بخشی دیجیے. نہیں آگا، نہیں بری نہیں لگی تھی. بری لگی تھی؟ خیلی خوب. نہیں لگی تھی آگا، ہم نے اس لیے لیفٹ کیا تھا گروپ کے، 2 سیم گروپ تھے نا اس لیے. بھلے قبلاً ہم 2 تبوت، قبلاً ہم 2 تبوت، تازه نہ جدید، تازه 2 نشده بود، قبلاً ہم 2 بود. خوب تو سمجھے آپ، میم اور ہستم کا بدل ہست. بھلے ہست کا بدل ہست. ہستن کا بدل نون دال. ہستی کا بدل یا. ہستیر، ہستیر کا بدل، ہستیر کا بدل یہ دال. ہستیر کا بدل یہ دال. ہستم، ہستم کا بدل میم اور ہستیر کا بدل جی یہ میم. لیکن یہ نون دال، یہ دال، میم، یہ میم ضمیر نہیں ہے. کبھی آپ وہ ضمیر سمجھیں، وہ ضمیر تو فعل کے آخر میں مل رہی ہیں. دیکھیے ہست، یہ فعل کے آخر میں مل رہی ہیں. لیکن مثلا شما استاد ہستی، استادی، یہ اسم کے آخر میں مل رہی ہیں استادی. اور یہ ہستی، یہ فعل کے آخر میں مل رہی ہے. ضمیر فعل سے ملتی ہے اور یہ جو ہے یہ اسم سے ملتی ہے. اس کا مطلب یہ اس کا بدل ہے، بدلے سے ہے، ایکول ہے. یہ ایکول صحیح بولا میں نے؟ مطلب متوجہ شدید کنیز فاتح میں، اشکار فاتح میں. بلے ماں متوجہ شدیم، بلے من فہمیدم آغا، جزاک اللہ. الان در این تمرین چی میخواهد؟ من پزشک، بله ما پزشک هستیم. ما پزشک، ما معلم، من معلمم، من معلم هستم. یعنی من معلمم. کیسے لکھتے ہیں من معلمم؟ ایک اور میم لگا دیں جی. من معلم هستم، من معلم هستم، من معلم هستم. یعنی من equal to من معلمم، من معلمم. ماں ہوتا تو معلمیم ہو جاتا ہے نا آغا؟ جی معلمین، ما معلمیم. ما معلم هستیم، ما معلم هستیم. سمجھ گئے؟ ایکول ٹو خانواده شما خوبن، یعنی خانواده شما خوب هستند. بله خیلی خوب. کجا رسیدیم؟ فروشنده، ما کتاب فروشیم. بعد مانند مثال تبدیل کنید. من آہنگر هست. اب آپ لوگ یہ بتائیے، آپ کریں گے، چلے وہ دیکھے گا تو آپ کو آسانی لگ جائے گی. اس میں سے ابھی دیکھیے من معلم هستم. کیا آئے گا؟ معلمم. معلمم، من معلمم. بله. اس کے بعد ما مهندس هستیم، ما محدثین، معلمین، مهندسین. ما مهندس هستیم یعنی ما مهندس مهندسین، ما مهندسین، ما مهندسین. ایسے آپ کو اس والی تمرین میں کرنا ہے. اگلی والی میں آئیے. مانند مثال بپرسید و پاسخ دهید. همینجا بود؟ نه من معلم هستم یعنی من معلمم. بله خوب بیائیں. مانند مثال بپرسید و پاسخ دهید. جیسے انہوں نے مثال دی، آپ بھی سوال کیجئے اور جواب دیجئے. شما چه کارید؟ ما خیاطیم. یہاں پر ہستید کے بدلے کا شما چه کار هستید؟ ما خیاط هستیم.
بله شما چه کار اید؟ ما خیاطیم. شما چه کار اید؟ ما شما معلمین. بله میدونو یہ تصویر ہے مال کجاست؟ این اصفہان ہے، یہ مدرسہ اصفہان کا لگ رہا ہے، ایسا ہی بنا ہوا ہے. ما بله شما چه کار اید؟ تو یہ کہیں گے ما روحانیم، معلمیم، استادیم. آنها چه کار اند؟ آنها چه کار اند؟ تو کہیں گے آنها امدادگرانند، امدادگرانند. ریاستی ٹیم سے امدادگر یعنی ایک، امدادگر امدادگر یعنی ایک، امدادگران بہت سے، امدادگرانند ایک نون اس کا ایک اس کا امدادگرانند. آنها امدادگرانند. آپ کہیں گے کہ آپ نے تو جمع کی نشانی ہا بتائی تھی، امدادگر ہا، بعض جگہ نون سے بھی جمع بنتا ہے، امدادگران الف اور نون سے، امدادگران، امدادگران. آنها امدادگرانند. آن خانوم چه کاره است؟ آن خانوم چه کاره است؟ آن خانوم خلبانی. نه دیگه خلبانی، این مهماندار است. مہماندار مهماندار هواپیما، مهماندار هواپیما. بله یعنی تو، شما تو چه کاره ای شما چه کاره هستی یعنی ای. من خبرنگارم، من خبرنگارم. شما چه کاره هستید یعنی شما چه کاره اید، کیونکہ یہاں پہ تو والی لانا ہے نا بدل. شما چه کاره اید تو یہ کیا کہیں گے؟ ما آشپزیم، آشپزیم. بله من چه کاره ام، من چه کاره ام. تو راننده ای، راننده ای، تو راننده ای. خوب پریکٹس کرنا اس کا. دیکھیں ایسا نہیں ہے، دیکھیے ابھی تک جب شروع میں تھا تو آپ سے یہ کہا گیا کہ آپ درس کی پریکٹس کریں، یعنی جو پڑھا دیا گیا اس کی پریکٹس کریں. اب آپ تھوڑا کافی آگے آ گئے ہیں، اب آپ کو خالی پیچھے کا جو پڑھ چکے وہی نہیں، آگے کا پورا درس کی پریکٹس کر کے آنی ہے. اب آپ کا ذمہ داری پیچھے کی نہیں ہے، اب آپ کی درس پیچھے کے ساتھ ساتھ آگے کی بھی اتنی ہی ذمہ داری ہے آپ لوگوں کی کہ آپ آگے کی پریکٹس کر کے آئیں، تبھی تو آپ کو اپنے آپ کو پرکھنے کا. اب تو یہ میں چیزیں پڑھا چکا، اب پریکٹس کریں گے تو آپ کو میری باتیں ذہن میں ہوں گی، لیکن آگے جو پڑھیں گی پریکٹس کریں گی تو وہ آپ کی اپنی ہوں گی کہ میں نے کہاں غلطی کی، کہاں صحیح پڑھا، کیا غلطی کی میں نے، کیوں کی. جی آغا. عباس چکارے است، عباس چکارے است. عباس تھرڈ پرسن، عباس دانشجو است یا مثلا نویسنده است. ما چکاره ایم، ما چکاره ایم. شما آرایشگرید. بله این درس انشاءاللہ متن فردہ میخوانیم، اچھے سے پریکٹس کر کے آئیے گا. سب کسی سے بھی پوچھ لوں گا، کسی سے بھی پڑھوا دوں گا، ٹھیک ہے. ہاں آغا یہ ہمیں یاد ہے میرے ترجمے کے وہ بھی. بله خیلی خوب، ایسے ہی ہونا چاہیے. دیکھیے اتنے کو جب دیکھ کے آتا ہے، پریکٹس کر کے انسان آتا ہے تو پھر دیکھیں اشکار فاطمہ کی طرح ہی کانفیڈنس میں ہوتا ہے. لہٰذا آپ لوگ یہ کانفیڈنس آپ بھی لائیے. آقا ہم نے بھی پڑھا تھا یہ تو. جی میں جانتا ہوں سب نے پڑھا ہے، آپ لوگوں نے. جنہوں نے نہیں پڑھا سب پڑھ کے آئیے گا، سب باقاعدہ پڑھ کے آئیے گا. کل میں پڑھواؤں گا انشاءاللہ. وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین. اللہ خدا حافظ.